کہ جیویں کݨک دی مدھ وچ چھڄ وکدن، ایویں ملک میݙے وچ جج وکدن۔ جیویں کݨک دی مدھ وچ چھڄ وکدن، ایویں ملک میݙے وچ جج وکدن۔ وک ویندن سارے ٻولی تے، کوئی کل وکدن، کوئی اڄ وکدن۔ جیویں کݨک دی مدھ وچ چھڄ وکدن، ایویں ملک میݙے دے جج وکدن۔ جتھ عدل انصاف کوں بھاڄ ہووے، محفوظ نہ کہیں دی لاڄ ہووے، اتھ کیوں نہ ݙاکو راڄ ہووے۔ جتھ پیر وی پیرا کڄ وکدن، کوئی کل وکدن، کوئی اڄ وکدن، ایویں ملک میݙے دے جج وکدن۔ نی رہ ڳیا کہیں دا دین دھرم، منہ کر ڳئے اصلوں شان شرم۔ کر ݙیوے جیڑھا جیب گرم، ہتھ مار سینے گج وج وکدن، ایویں ملک میݙے دے جج وکدن۔ کوئی خود کوں شاہ سݙویندا پئے، بݨ پیر تے تختے چیندا پئے، اتھ ملاں دین وچیندا پئے، پئے صوم صلاتاں حج وکدن، ایویں ملک میݙے دے جج وکدن۔ بݨ علم دے مکتب بھاݨے ڳن، اتھ ٹھیکے تے چڑھ تھاݨے ڳن، ہک ٻئے دے تھی سب کاݨے ڳن۔ عزتیاں شودیاں سج دھج وکدن، ایویں ملک میݙے دے جج وکدن۔ حقدار لبھیجݨ آیا نی، ݙو نمبر کوں کہیں مکوایا نی، جیڑھا حق ٻولے او ڄایا نی۔ لڄپال ونڄا تے لڄ وکدن، ایویں ملک میݙے دے جج وکدن۔ ایں رشوت دے کھل گیٹ ڳئے، تھی وانگ سمندر پیٹ ڳئے، مک لاشاں دے وی ریٹ ڳئے، کر سرجن سو سو چڄ وکدن، ایویں ملک میݙے دے جج وکدن۔ اور جئیں ملک دا منصف وک سڳدے، انصاف کیویں اتھ ٹک سڳدے؟ جئیں ملک دا منصف وک سڳدے، انصاف کیویں اتھ ٹک سڳدے؟ سچ کون دیوانہ لکھ سڳدے؟ لا آپ کوں آپ تے بج وکدن، ایویں ملک میݙے دے جج وکدن۔ کوئی کل وکدن، کوئی اڄ وکدن، ایویں ملک میݙے دے جج وکدن۔